السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سݨیندے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ دوستو، اڄ ہک پیارے دوست دی سالگرہ ہے تے اوکوں پیگ ہیلی نہیں ݙکھائے، پہلے ملی پئے اوکوں۔ یار ضائع۔ اوکوں پہلے ملی پئے، کم میرے ݙیکھو۔ دوست آئے ہوئے کیک کٹݨ ملتان چوں، اے ݙکھائے۔ تھوڑا، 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 تھوڑا۔ اوئے مزہ یار، حالی نہ، حالی نہ، حالی نہ مزہ۔ چھری ݙے، چھری۔ اے بھائی، اے ݙیکھو، اے۔ حالا کیک کٹیا کائنی تے او یار تھے نہ تے ٻہوں بری کیتی نے۔ اللہ اکبر۔ حمزہ بھائی، کیا ہوا؟ اوئے ہوئے ہوئے۔ یار، اے چھوٹا بھائی علی۔ علی، ہاں۔ اے ماجد بھائی۔ تے دوستو، اے میں آپ۔ میں گھن لایا۔ نال میری وی بݨا۔ لاوݨے تمیز نال، ایں ملݨا نہیں۔ ملے اونے، ملے اونے، اکھیں نہ مل ݙتے۔ علی حسن صاحب۔ چل۔ کٹ بھائی۔ چلو ویل تے تھی چلو۔ بݨا کے نال صلوات پڑھسن پہلے۔ ویورز، باقی تاں کم سارے ٹھیک ہن، تے اے ہݨ اے چدکے وی نال گھدے ودن وے۔ اے ݙٹھے وے؟ اے ہݨ پتہ نہیں اے کیا کرݨا چاہندے نے۔ اے ساری ایں ٻال دی شیطانگی ہے۔ اے ݙٹھے وے؟ اے قد ہی چھوٹا سے۔ بس باقی میں سمجھایا نا۔ ہک ٻال دا پیو ہے۔ ویورز، کیک شروع تھیندا پیا کٹیجݨ۔ چل بھائی، کیک کٹی ول کھوائی ول۔ چل بھائی۔ اے پہلے ویسی۔ نہ، نہ، پہلے ہو، پہلے، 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 بعد وجہ سوں۔ حال تساں گھنو۔ علی بعد ہے، بعد ہے۔ بس ہݨ۔ لائٹ نکل۔ لائٹ رکھ کھڑی۔